پیو سی۔ ݙیکھ گھنو سی، اے اساݙے ڈھل حسن خاں اچ بادل دا نظارہ ݙیکھ گھنو سی۔ اوہو، ایویں لڳدے جو بھئی ہݨ بارش دے آوݨ والے امکان ہے، لیکن فی الحال تاں اندھاری ہی کھڑی ہے۔ تے لیکن زیادہ تر چانس اندھاری دے ہن۔ تے ہیں اندھاری کنوں جیویں ختم تھئے، بھلا بارش اڄ رات لازمی آوݨی۔ جا، جا۔ آوے جیڑھے ٹائم پہ۔ انشاءاللہ ہݨ آمسے۔ بارش آوے تے بارش ہلکی جی بارش آوے تاکہ زیادہ بارش نہ آوے، کیوں جو نقصانات ہوندے ہن۔ پر جیویں اللہ سئیں کوں منظور ہووے، اونویں ہووے۔ سوہݨا، بارش آندی ہے؟ جی ہاں، سی لڳدا تے آندی ہے۔ ہاں؟ روزانہ ایویں کریندی ہے، پتہ اڄ آمدی ہے۔ روزانہ ایویں کریندی ہے؟ ہاں۔ اچھا، اڄ ایویں نہ، اڄ ٻیا کیا؟ اڄ آمدی ہے۔ اڄ آمدی ہے؟ ہاں۔ نہ، میکوں اے ݙس، اے تہاݙا جیڑھا ہوٹل والا تو ملی ٻیٹھو۔ ہاں۔ اے گھنٹے دے بعد چاہ کیوں ݙیندے؟ اے پتر ہن کو۔ ہاں بھئی، تہاݙی چاہ گھنٹے دے بعد کیوں آمدی ہے؟ پکا تے ݙیندے۔ رش ہوندے نے بھئی، رش ہوندے نے۔ ہاں، بے شک گاہک اٹھی ونڄے۔ تڑی نہ ہی پیوے۔ نہ ہی پیوے۔ نہ ہی پیوے، کوئی فرق ہے نہیں۔ ہاں؟ چاہ تساں اپݨی مرضی نال ݙیندو۔ اپݨی مرضی تے ݙے۔ ہاں۔ تے ہیلو۔ طعنے کن انسان تے آکھ۔ اے سی طعنے کن انسان تے، انہیں کوں آکھو نا، اساں ٻی ہوٹل تے چاہ پیسوں ونڄ، اساں ونڄ پیوو۔ آپاں کوں ناقص نہیں۔ ہاں؟ آپاں کوں ناقص نہیں۔ ہاں، اڳلے آلے آہدا پیا ہک بندے کوں، آکھے سی نہ تاں اساں ٻئے آلے ٻی ہوٹل ویسوں، آکھے تہاݙا منشا سی۔ ہاں۔ ہاں۔ او ٻنہیں کوں کہندے، جݙاں آپاں کوں کہندے نا اے۔ اوݙوں ݙیکھ، چک چک تے اونکوں تاں ݙکھا۔ چک چک تے پیتی ویندے۔ وے آپ پیسی یا ٻنہیں کوں پلیسی؟ آپ پیسی یا ٻنہیں کوں پلیسی؟ چیک کریندا کھڑے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ وے 10 سال تاں پہلے میں ایندا ہوٹل چھوڑ ڳیا ہم۔ ہاں، وݙا فنٹری کریندا ہاوی۔ اے سی 10 سال پہلے اوندا ہوٹل تاں وݙے فنٹری کریندا ہاوی۔ اندر اتھاں۔ اتھاں دی فنٹری کریندا ہاوی۔ اے میرا یار ہوندا۔ ہاں، وݙے نخرے کریندا او ڄاݨے۔ کمال۔ کمال محبتاں سی، شام the time خوبصورت ݙیکھ گھنو۔ واہ جی واہ۔ ٻیا ٹھیک ٹھاک، طبیعت سے بس سیٹ ہے، فٹ فاٹ۔ الحمدللہ۔ اڄ کل باغ تے کائنی ڄلدا، کیوں؟ تساں تاں سویلے سویلے ویندو پئے۔ ہوں ویلے تاں ستا پیا ہوندی۔ ستا ہی میں کائنی پیا ہوندا تے ولا او واپسی تساں دیر کریندے نا، واپسی دکان دیر کھولݨی ہوندی ہے۔ ہاں۔ اساں تقریباً اڄ تاں تقریباً 10 وڄے واپس تے ولا ہݨ میں 10 وڄے دکان کھلیساں یار، بادشاہ ہو تساں۔ ہاں۔ تے او ایویں تھئے جو بھئی کیا سنا اݙوں آئے ہن دوست ولا انہیں کوں امب شمب پٹوائے سے کھوائے سے، ہی سب دیر تھی ڳئی۔ فجر نہ تاں 2 وڄے تاں ڄلسوں۔ چلو ٹھیک۔ فجر۔ فجر تیݙے قبرستان۔ قبرستان ڄلݨے۔ ہاں، قبرستان ڄلݨے دے بعد ݙیکھاں۔ ولا۔ 10 محرم، 11 محرم کوں۔ انشاءاللہ۔ انشاءاللہ اللہ سئیں زندگی ݙتی تاں۔ ولا روز ڄلسوں، روز۔ روز ڄلسوں۔ ڈیلی۔ ڈیلی۔ ہاں، عیش کرے۔ ہاں، اے پٹھان نہیں سی، اے پورا ساݙے درخت کھا ڳئے۔ ہاں، تقریباً 1.5 کروڑ روپے۔ ہاں، ایویں نا۔ ہاں، مامے میرے نال سودا کریندے سی موبائل دا۔